قفطان كلشي كيشوف القفطان، كلشي كيشوف القفطان، كلشي كيشوف القفطان. ها هما بيان يسي لفي، بيان يسي العرايسات ديالي. يلا يلا العرايسات، يلا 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 بابي بابي مامي. يلا كلشي كيشوف فيهم، كلشي كيشوف فيهم. الله على القفطان المغربي. يلا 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 اخوان، راه ما يمكنش والله، ما يمكن ما يمكنش حق، راه جاهم زوين بزاف. انا شويه نحطكم الفيديو. اوه ماروك ماروك ماروك، هاني العرايس ديالي. يلا بيانيسي، يلا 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 يلا. الساندويشات كيتباعوا في التيران، عندك تاكلوهم. سقسيتو قلتو واش حلال ولا حرام، قال لي سي با بوغ اغاب، سي با حلال. اوكي سي تري بون مي سي با بوغ مسلم، سي تري بون ساندويتش. كيسمعوني الخوت باش انا كنقول لهم داكشي واعر، سي تري بون لو ساندويتش مي سي با بوغ مسلم، سي با بوغ، سي تري بون ساندويتش مي با بوغ مسلم، با بوغ مسلم. ديال كوت ديفوار. السلام عليكم. مغاربه الساحل العاج. الله يكبر بك خويا. رحبوا بك. الله يحفظك العزيز. فرحانين بهادشي تدير. الله يكبر بك خويا. شكرا. كيف تيك توك، تيك توك دائما روينا في تيك توك، دائما روينا في تيك توك، غالبين ان شاء الله. ميرسي. بدات كترون الاصدقاء، التيران قريب ملعبيه وما كيسخنوا. دابا شي حاجه هاتها ان شاء الله، مغاربه هما مجموعين. اخوان فتشوني مزيان، ممنوعات، ممنوع الدخل، ممنوعات، ولكن في دخلناهم. هاو هم ممنوعات في كاينين. ها هما، ها هما الاصدقاء. فتشوني مزيان، قلبوني، ها هما حاضرين، كلشي واجد. تكنيك اخاوه، تكنيك. ها on va mourir, on va mourir, on va mourir. دابا راه فيديو. العوني راه تشهرت، العوني بعد مني، العوني العوني. واخيرا وصلنا لمدينه الاخوان سان بيدرو. انا ما فهمتش شي واحد اللعيبه، مشينا مع 6 الصباح، فقنا لقيت راسنا واصلين مع 3 وثلث دابا، وداخلين معطلين واحد. المهم لا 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 40 مليون على شوال. انا بدات في مكسيكو، غنعاودو نطورنوها في كوت ديفوار. لو ماروك، لو ماروك، وي. المغاربة، شنو المغاربة في تريبورتور، شنو المغاربة بديت تفروني. واو واو. On est ici pour ramener la coupe avec. On est ici pour ramener la coupe. Alors, on est des frères, on sait bien qu'on est des frères, mais la coupe est à nous. France القية. On va mourir, on va mourir, on va mourir. Vas-y, vas-y. العوني تياو يا العوني. شوف راه ما يمكنش، راه باظ البلا الاخنوس، باظ اللعابه قسما بالله، باظ لهم بزاف. واحد الرطوبه ما يمكنش. ها ولا نسمعنا. اون فا مورير. اون فا مورير. واش اون فا مورير؟ اون فا با مورير. Attends. Ça c'est un faux compte, frère. Quand tu m'abonnes le faux compte. Non. Non. Ah non. Attends, frère. Ça c'est moi. Écoute, vérifier. C'est ça. سير الله يعرضك طريق السلامة. On va mourir. On va pas mourir. On va pas mourir. Frère, on va mourir. On va mourir. On va pas mourir. في اللاعبين ان شاء الله في التيران. انا راه تمشيتها شويه وشو كيوليت الاخوان. والله راه صعيب الجو بزاف.
ان شاء الله يكون خير، ان شاء الله نتفائلوا خير الاخوه. Aujourd'hui, on va pas mourir. Oh, on va pas mourir. Ouais, on va marcher beaucoup. Tu vas vivre sur TikTok? Oui. C'est vrai? À la moto, non? À la moto, non? Ouais, la moto. Bah, c'était moi. Oui, c'était vous. On va mourir? Non, on va pas mourir. On va pas mourir. سفيرتي السفراء هذا جهدي عليكم هالقفيفه هالقرعه سيدي عليه هالضرب الشمالي هالجلابه المزيويه هالبلغه الفاسيه ايوا هذا جهدي يا ربي تحفظ بلادنا ويا ربي مربوحه ان شاء الله ان شاء الله. لا شوفوا غنوريكم شوفوا مسيو Oui, vous supportez qui? bah, je supporte le Maroc. Vous aimez le Maroc? Oui, je fais très Pourquoi? bien le Maroc. Bon, le Maroc, c'est un pays que j'ai découvert il y a 2 ou 3 ans. J'ai été à Casa. Voilà, vraiment, j'ai été bien accueilli. Vous êtes bien accueillis. Voilà. Les Marocains sont hospitaliers, Ils sont pas de hospitaliers, problème. y a pas de On mange bien, le Oui. pays est bien construit. Oui, c'est bien Et construit. tu sais c'est que les stable. Marocains, ils adorent les Ivoiriens aussi. Oui, je sais très bien. Vous le savez. Moi, Oui, j'étais je au sais, stade, j'ai mais- crié jusqu'à ma Où voix est ça? partie. Quel stade? Pour la Côte d'Ivoire, pour l'ouverture. Abidjan? Oui, Abidjan? oui, Abidjan. Ah, d'accord. Donc, espérons Bon, que le Maroc va se aujourd'hui- qualifier. Aujourd'hui, c'est 3 buts à 0. 3-2, Inch'Allah. Ma chérie, pardon. Je t'ai dit, je veux recoucher, je veux quelque chose. Son maudit à celui qui a envoyé. Regarde. C'est quoi ça? Non, je vais goûter. Ça, c'est tout sucré. Je veux le riz. Je veux le riz avec la Jalile. Allons, je prends ça. Hé, ma chérie. Pardon. Ça, c'est pour moi. Les filles sont étonnées. Comment je suis marocain? Moi, je viens du village d'Ivou.